نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، اوهان جي خدمت گرامي ۾ الله تعاليٰ جل جلاله امن واله جي پاڪ ڪلام جي ٽئين سيپاري مان ننڍڙي سورت سورة ڪوثر مون تلاوت ڪرڻ جي سعادت نصيب ڪئي آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله جي پاڪ ڪلام جي ان ننڍڙي سورت مبارڪه ۾ خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله ڇا فرمايو آ، ڪجهه جو ڪجهه فرمايو آ، اهو اوهان جي آڏو پيش ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو. دعا ڪيو الله تعاليٰ جل جلاله امن واله مون گنهگار کي حق بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان اسان سڀني کي شال رب ڪريم ان جي مٿان عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي. سڀ کان پهريان بنيادي ڳالهه ترجمي ٻڌائڻ کان اڳ ۾ اوهان جي خدمت ۾ مان عرض ڪيان ته الله پاڪ جل جلاله امن واله جيترا به نبي موڪليا انهن سڀن جي نبوت جي مٿان بحيثيت نبي هجڻ جي اسان جو ايمان آ. يعني اسان کي اهو قبول ڪرڻو پوندو ته سڀ الله جا نبي برحق نبي هئا. انهن نبين کي خدا تعاليٰ جيڪي ڪتاب ۽ صحيفا ڏنا هئا اهي هاڻي منسوخ ٿي چڪا آهن. منسوخ به ائين ٿيا جو تقريباً ائين سمجهو ته انهن جو هاڻي وجود ئي دنيا ۾ ناهي. الله تعاليٰ جا نازل فرمايل ڪتاب ۽ صحيفا ان وقت تائين جيسيتائين جنهن نبيء تي نازل پئي ٿيا، محفوظ به هيا ته موجود به هيا. نبين انهن ڪتابن جي روشنيء ۾ پنهنجي امت کي۔ هدايت، رستو صحيح ڏيکارڻ، حق جو پيغام، ان الله پاڪ جي نازل ٿيل ڪلام جي روشني ۾ ٻڌايو پئي ۽ پنهنجي امت کي هلائڻ جي ڪوشش ڪيائون پئي. پر اهي نبي سڳورا يڪي بعد ديگري جيئن هن دنيا مان هلندا ويا ته انهن جا اهي ڪتاب، اهي صحيفا، اهي شريعتون، اهي احڪام، اهي به دنيا مان ختم ٿي ويا. پر جڏهن الله تعاليٰ جل جلاله امن والو اسان جي پياري نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي روانو فرمايو ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي خدا تعاليٰ خاتم الانبياء ڪري روانو فرمايو يعني ٻين نبين کان پوء ڪنهن ٻئي نبي جي اچڻ جو انتظار رهندو هو. الله تعاليٰ جو وعدو به هيو ته مان يڪي بعد ديگري نسلن بعد نسلن هر قوم ۾ نبي موڪليندو آهيان پر جڏهن اسان جي نبي ڪريم جي ذات بابرڪات کي الله تعاليٰ روانو فرمايو ته الله تعاليٰ فرمايو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. الله جي قرآن پاڪ وضاحت ڪئي، الله تعالي فرمايو ته حضرت محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم کي مان رب ڪريم آخري نبي بڻائي موڪليو آهي. محبوبن ڪريمن جي ذات بابرڪات کان بعد ٻيو نبي ڪونه ايندو. رسالت، نبوت، شريعت اتي پوري ٿي. ۽ پاڻ ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته لا نبي بعدي مون کان بعد نبي ڪونه ايندو. حضور ڪريم جي ذات بابرڪات جيڪڏهن چون ها لا رسول بعدي ته به چئي سگهيا پئي پر پاڻ ائين ڪونه چيون ته لا رسول بعدي پر پاڻ فرمايو لا نبي بعدي. مون کان بعد نبي ڪونه ايندو. ان جو مطلب اهو آ ته هر نبي رسول نه هوندو آ. رسول ان کي چئبو آ جيڪو صاحب شريعت، صاحب ڪتاب هجي. حضور ڪريم صلي الله عليه وسلم جن فرمائن ٿا ته مان نفي ڪئي آ ته لا نبي بعدي نبي ڪونه ايندو. نبي ان کي چئبو آ جيڪو صاحب شريعت نه هوندو آ، صاحب ڪتاب نه هوندو آ، بلڪ ٻئي رسول جي شريعت جو ۽ ٻئي رسول جي ڪتاب جو پابند هوندو آ. ٻئي نبيء جي قانون جي تبليغ ترويج ڪندو آ. هوندو مستقل نبي آ. الله تعاليٰ هن کي نبوت ڏيندو آ، پر ان سان گڏ اهو به ضروري آهي ته اهو نبي ٻئي رسول جي شريعت جو تابع هوندو آ، متبع هوندو آ. مثال طور مان توهان جي خدمت ۾ مثال ڇوٽڙو ڏيان ته حضرت ابراهيم عليه السلام جي زماني ۾ سندن ڀاڻيجو حضرت لوط عليه السلام به نبي هو. حضرت ابراهيم اولو العزم رسولن ۾ آ. ڇو ته قرآن پاڪ ٻڌائي ٿو صحف ابراهيم، الله تعالي حضرت ابراهيم کي صحيفو عطا فرمايو هو. صاحب شريعت ۽ صاحب ڪتاب رسالت جو مالڪ آ. پر حضرت لوط عليه السلام به الله جو نبي آ، پر حضرت لوط جو ڪم ڪهڙو هو ته پنهنجي شريعت، پنهنجو قانون، پنهنجي طرف کان ڪجهه نه، جو ڪجهه به ماڻهن کي تبليغ ڪندو هو سو حضرت ابراهيم عليه السلام جي شريعت واري تبليغ ڪندو هو. نبي ضرور آ. نبوت جو مالڪ ضرور آ، پر ان کي الله جو حڪم هو ته تون ابراهيم خليل الله جي شريعت جي ترويج ڪر. عليٰ هذا القياس اهڙي طريقي سان ٻيا الله جا نبي آيا جيڪي رسولن جا تابع هئا ته توهان اها سمجهي ويؤ ته رسول صاحب شريعت ۽ صاحب ڪتاب هوندو آ، نبي رسول جو تابع هوندو آ، جيڪو رسول جي آندل پيغام کي خلق تائين پهچائيندو آ. نبي پاڪ فرمايو، لا نبي بعدي. صاحب شريعت، صاحب ڪتاب رسول ته ڪونه ايندو، پر جيڪڏهن ٻئي ڪنهن نبيء جو متبع هجي، تابعدار سڏائي، نبيء جو غلام سڏائي، نبيء جي شريعت تي هلڻ جي ڪوشش ڪري ۽ ائين چوي ته مان مستقل نبي ناهيان، ٻئي نبيء جي شريعت کي ۽ رسول جي شريعت کي نافذ ڪندو آهيان. نبي پاڪ فرمائن ٿا ته مون کان بعد اهڙو نبي به ڪونه ايندو. بس! مون تي رسالت به ختم آ، مون تي نبوت به ختم آ. الله تعاليٰ جي پياري حبيب پاڪ عليه السلام کان بعد ڪافي اهڙا فتنا پيدا ٿيا، جن پاڻ کي نبي سڏايو. حضور جي زماني پاڪ ۾ هڪڙو شخص هو مسيلمه ڪذاب. جنهن نبوت جي دعويٰ ڪئي هئي. محبوبن ڪريمن جي هن دنيا مان وصال کان بعد مستقل طرح پاڻ کي نبي سڏائين. ڪافي سارا اهڙا نوان نوان مسلمان جيڪي نوان اسلام ۾ داخل ٿيا ها ۽ هن جي علائقي ۾ رهندا ها تن کي مرتد بڻائي ڪافر بڻائي ڇڏيو هئائين. ان سان سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جنگ ڪئي. هو قتل ٿي ويو. جهنم جي حوالي ٿي ويو. پر اهو سلسلو پوء به هلندو رهيو. هاڻي ويجهي زماني ۾ 1901، 2، 3 انهي دورا اڄ کان تقريباً 90، 95 سال اڳ ۾ مرزا غلام احمد قادياني به نبوت جي دعويٰ ڪئي. اهو خبيث چوندو هو ته مان نبي پاڪ عليه الصلوة والسلام جو غلام آهيان. منهنجو نالو آهي غلام احمد، نبي ڪريم جو غلام آهيان. پر جنهن انسان جو وجود هوندو آ، اهو هلندو آ، ان جو سايو زمين تي پوندو آ، پاڇو هن جو انسان جي وجود جو پوندو آ. انسان جو وجود ڌار آ، پاڇو ڌار آ. پر اهو پاڇو وجود کان جدا ناهي. سمجهو ٿا الائي نه؟ پاڇو ته آهي پر اهو انسان ناهي. پر انسان کان جدا به ناهي. تنهن جي ڪري هو چوندو هو ته مان نبي پاڪ محمد ڪريم جي نبوت جو پاڇو آهيان. ظلي نبي آهيان. مون کي به نبي ڪري مڃو. حضور جيڪو چيو آهي ته نبي ڪونه ايندو سو معنيٰ مستقل شريعت جو مالڪ نبي ڪونه ايندو. مان نبي آهيان، نبي پاڪ جي شريعت کي هلائڻ لاء آيو آهيان. مان نبي آهيان، نبي سڏايان ٿو. حالانڪ نبي پاڪ جي ذات بابرڪات ظلي، بروزي، هر قسم جي نبي جو انڪار فرمائي ترديد فرمائي آ ته لا نبي بعدي، ڪنهن به قسم جو مون کان نبي بعد ۾ ڪونه ٿو اچي سگهي. نبي پاڪ جي ذات بابرڪات آخري نبي آ، جيڪو نبي پاڪ کان نبوت جي دعويٰ بعد ۾ ڪري سو ڪافر آ. مرتد آ، اسلام کان خارج آ. ان خبيث کي مسلمانن للڪاريو، ان خبيث سان مقابلا ٿيا، ان جي ترديد ڪئي وئي. الله تبارڪ و تعالي هن کي شڪست ڏني. حضرت پير خواجه مهر علي شاهه صاحب گولڙي وارو رحمة الله عليه ان سان لاهور ۾ مقابلو ٿيو، مناظري ۾ شڪست کائي ويو، بعد ۾ وري مباهلو ٿيو، مباهلي ۾ هو بيمار ٿي پيو، اٺن ڏينهن جي اندر دستن جي بيماري ۾ ڪاڪوس جي اندر مري ويو. منهنجي چوڻ جو مقصد اهو آ. ته اڳيان جيڪي به نبي پئي آيا، محبوب پاڪ جي زماني پاڪ تائين هڪ نبي کان پوء ٻئي نبي جي اچڻ جو انتظار هو، ليڪن اسان جي پياري نبي ڪريم جي ذات بابرڪات کان بعد ٻئي ڪنهن نبي جو انتظار ئي ڪونهي، اسان جو نبي ڪامل نبي آ، اسان جو دين ڪامل اسلام ۽ دين آ، ان جو دليل اهو آ. ته اسان جي نبي پاڪ کي جيڪي به الله جي ذات بابرڪات وٽان انعام مليا، ڪمالات مليا، ڀلايون مليون، اهي ڪثرت سان مليون. ڪثرت به ايتري جو ٻئي کي انهن جي ملڻ جو گمان ئي نٿو ڪري سگهجي. جيتري ڀلائي اسان جي نبي ڪريم سان آهي، ايتري ٻئي ڪنهن تي ڀلائي ڪانه ٿي آهي. هر معاملي ۾. اوهان غور ڪندؤ جي مصطفيٰ جو شان ڏسو ته سڀن کان شان ۾ وڏو، جي محبوب جي امت جو تعداد ڏسو ته سڀن جي امت کان رسول الله جي امت گهڻي، جيڪڏهن نبوت جو دور ۽ زمانو ڏسو ته ٻين جا ڪنهن جا 30 سال، ڪنهن جا 5 سال، ڪنهن جا 15 سال، ڪنهن جا سئو سال، ڪنهن جا 50 سال، وڏي کان وڏو دور هو حضرت نوح عليه السلام جو ساڍا 900 سال. پر الحمدلله اسان جي محبوب جي نبوت کي اڄ 1400 سال گذري ويا آهن. نوح عليه السلام جا ساڍا 900 سال، ان کان اڃا به مٿي ساڍا 400 سال حبيب پاڪ جو، اڃا ساڍا 400 سال کان به ڪجهه مٿي عرصو گذريو آهي. اڃا خدا کي قيامت ڪڏهن آڻڻي آهي، منهنجي مصطفيٰ جي نبوت ۽ رسالت قيامت تائين هلندي رهندي. هر معاملي ۾ اوهان ڏسو. ته نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کي جيڪي به انعام مليا، ڀلايون مليون، ڪثرت سان مليون، گهڻيون مليون، وڌ کان وڌ مليون، هر لحاظ سان، شان سان، مان سان، مرتبي سان، زماني جي لحاظ سان، امت جي ڪثرت جي لحاظ سان، حتاڪ الله پاڪ جي ذات نبي ڪريم کي ۽ ان جي امت کي اهي انعام نصيب ڪيا جو محبوب جي امت کي عمل جو جيترو ثواب ملندو ايترو ڪنهن کي ڪونه ٿو ملي. عمل ٿورڙو، ثواب گهڻو. اهو به حضور ڪريم جي ذات سان ۽ ان جي امت سان خدا جي خاص ڀلائي آ. هاڻي انهي سلسلي ۾ مون کي توهان جي خدمت ۾ ٻه ٽي ڳالهيون عرض ڪرڻيون هن. پندرهين شعبان جي رات اچڻ واري آ. انهي مناسبت سان مان توهان کي قرآن حديث جي روشني ۾ ڪجهه چوان ٿو. ٽائيم جمعي جو تمام محدود آ، سياري جي موسم ڏينهن ننڍڙو ٿي ويو آ. هاڻي درود پڙهو ته مان آيت جي معنيٰ توهان کي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. انا اعطيناک الڪوثر اي پيارا نبي ڪريم صلي الله عليه وسلم اسان توکي ڪوثر ڏنو آ. فصل لربک وانحر پنهنجا محبوب پاڪ ۽ منهنجا محبوب پاڪ تون الله پاڪ جي نماز پڙهه ۽ قرباني ڪر. ان شانئک هو الابتر منهنجا محبوب جيڪو تنهنجو دشمن آ ان دشمن کي مان الله پاڪ بي نسل ڪري ڇڏيو آ، بي بڻياد بڻائي ڇڏيو آ، ان جو سلسلو ختم ٿي ويندو تو محمد ڪريم جو سلسلو قيامت تائين هلندو. اها ننڍڙي سورت آ جنهن جو ترجمو توهان ٿورن لفظن ۾ ٻڌو، انا اعطيناک الڪوثر اسان توکي ڪوثر ڏنو آ، فصل لربک وانحر پنهنجي رب جي لاء نماز پڙھ ۽ پنهنجي رب جي لاء قرباني ڪر، ان شانئک هو الابتر تنهنجو دشمن جيڪو آ سو پاڙ پٽيل آ. مان هتي ڪوثر جي معنيٰ ڪوثر ڪئي آ. جيڪي لفظ قرآن جا آهن اهي ئي لفظ مان ورتا آهن. تفسيرن ان جون مختلف معنائون لکيون آهن. ڪوثر مان مراد نهر به آ. نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ڪوثر هڪڙي جنت ۾ نهر آ، جيڪا خالص مان محمد ڪريم کي خدا عطا ڪندو. حضرت آدم کان وٺي عيسيٰ عليه السلام تائين سوا لک نبي آهن، پر ڪنهن به نبي کي نهر ڪوثر ڪانه ملندي. اها صرف منهنجي لاء آ. حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، ان جي ڪوثر جي ڪنارن جي مٿان پيالا رکيا پيا هن، پيالا نور جا پيالا. يا رسول الله ڪيترا هن؟ پاڻ فرمائن ٿا، جيترا آسمان ۾ ستارا هن. عليها ڪيزان. سرڪار فرمائن ٿا ان جي مٿان پيالا رکيا هن، ڪورا رکيا هن، پاڻي پيئڻ جا ٿانو رکيا هن، ڪعدد نجوم السماء حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا جيترا آسمان ۾ ستارن جو تعداد آ ايترا ان ڪوثر وارن پيالن ۽ ٿانون جو تعداد آ. يا رسول الله ڪنهن جي لاء هن؟ پاڻ فرمائن ٿا، ڪوثر منهنجي لاء، منهنجي امت جي لاء، اهي پيالا مان محمد ڀريندو ڀريندو پنهنجي امت کي پياريندو ويندس. پاڻ فرمائن ٿا، جنهن هڪڙو دفعو اهو پيالو پيتو هوندو تنهن کي ساري زندگي وري اڃ ڪانه لڳندي. هڪڙو پيالو پيئي مست مئي بيدار گردد نيم شب. مست ساقي روز محشر با مداد. منهنجا ادا دنيا ۾ جيڪڏهن ڪو ماڻهو پيالو پيئندو آ، ڪلاڪ ٻه ڪلاڪ ان کي لذت محسوس هوندي آ، شربت جي ٿڌاڻ محسوس ٿيندي آ، ان کي لذت آرام ايندو آ، آخر نيٺ اها لذت رات آڌي کان پوء ختم ٿي ويندي يا فجر کان پوء ختم ٿي ويندي. مست ساقي روز محشر با مداد. پر ساقي ڪوثر جي هٿان جنهن کي پيالو ملي وڃي، اها ته قيامت جي ته پوء ڳالهه آ پر جنهن کي دنيا ۾ ملي ويندو آ سو قيامت جي ڏينهن تائين به وري هوش ۾ نه ايندو. ايڏو ڍاول هوندو، ايڏو هن کي محبت جو نشو چڙهي ويندو جو ان نشي ۾ هميشه چور لڳو پيو هوندو ته نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ان ڪوثر تي مان بيٺو هوندس، اهي پيالا ڀري امت کي پياريندو ويندس، حبيبن ڪريمن جي ذات فرمائن ٿا، هڪڙو دفعو جيڪو پيئندو سو قيامت تائين ڪو نه اڃارو ٿيندو. اها به وڏي ڳالهه، وڏو شرف آ. اهو به نبي ڪريم جي امت جي لاء خصوصي انعام آ جو الله تعاليٰ پنهنجي محبوب جي امت کي اهڙي نعمت نصيب فرمائي. ڪنهن به نبي کي نه ملي، اسان جي نبي کي اها ملي ۽ نبي پاڪ جي صدقي وري گنهگارن کي امت کي به ملي. اتي هڪڙو مسئلو آ، اهو ٻڌايان ته پوء اڳتي هلان. آسمان جي ستارن جي تعداد جي توهان کي خبر آ؟ ڀلا ڪو خبر لهي سگهي ٿو؟ هڪڙي ڏهاڙي نبي ڪريم جي ذات بابرڪات پنهنجي گهر ۾ ويٺا هن. رات جو ٽائيم آ. بي تڪلفي جي عالم ۾ حضرت ام المومنين عائشه صديقه جيڪا نبي پاڪ جي پاڪ گهر واري آ، مومنن جي ماء آ، خدا جي حبيب جي جهوليء ۾ ڪنڌ مبارڪ رکي ستي پئي آ. حبيب ڪريم جي ذات بابرڪات پنهنجي گهر واري سان راز و نياز جون ڳالهيون ڪري رهيا آهن. خدا جو حبيب ويٺو آ، بي بي صاحبه ستي پئي آ. حبيب پاڪ جي جهولي مبارڪ ۾ بي بي صاحبه جو مٿو مبارڪ آ. اکيون کلي ويون، آسمان تي نظر هلي وئي. بي بي صاحبه نبي پاڪ کان پڇي ٿي، يا رسول الله صلّي الله عليه وسلّم! جيترا آسمان ۾ ستارا آهن، ايتريون ڪنهن به اوهان جي امتيء جون نيڪيون آهن؟ پڇي ڪير ٿو؟ مؤمنن جي ماء، نبي جي گهر واري. جنهن جي لاء قرآن چوي لستن ڪاحد من النساء او نبي جون گهر واريون توهان دنيا ۾ ڪنهن به عورت جهڙيون ناهيو توهان سڀن کان مٿاهيون آهيو ڇو ته توهان کي جهولي نصيب ٿي آ رسول الله جي. اها پڇي ٿي هاڻي توهان کان مان وري ٿو پڇان. اوهان مان ڪنهن کي به خبر آهي ته تنهنجي ڀر ۾ جيڪو ويٺو آهي ان جون نيڪيون ڪيتريون آهن؟ ڪمپيوٽر ذريعي ڪو حساب لڳايو. هڪ ته نيڪي اهڙي شيء آ جو ان نيڪيء جو پتو ٻانهي کي پاڻ کي به ڪونه لڳندو آ. هلندي هلندي بي ساخته اڻ ڄاڻائيء ۾ هن کان اهڙي چڱائي ٿي ويندي آ جو هو هن کي چڱائي به ڪونه سمجهندو آ پر الله تعاليٰ دفتر ۾ ثواب لکي ڇڏيندو آ. سمجهو ٿا الائي نه؟ معنيٰ خود نيڪي ڪرڻ واري کي به خبر ڪانهي. صرف نيڪيء جي خبر خدا کي آ. ڪنهن کي خبر آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات کي نيڪيء جي خبر آ. حديث پاڪ ۾ توهان ٻڌو آ عالمن کان ته انسان جي ڪلهن جي مٿان ملائڪ ويٺا آهن، نيڪي لکندا آهن، ٻيا وري گناهه لکندا آهن. منهنجي حبيب پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، ڪي ڪي اهڙيون نيڪيون به آهن جو انهن ڪلهن وارن ملائڪن کي به خبر ڪانه هوندي آ. ڇو ته اهي جيڪي ملائڪ ڪلهن تي ويٺا آهن نه مامور آهن، اهي اها نيڪي لکندا جيڪا عملي طرح فعل سان ظاهر ظهور ٿيندي لکندو پر هڪڙي دل جي نيڪي آ دل جا هن سان دل سان تعلق آ القلب بين اصبع الرحمٰن دل انسان جي الله پاڪ جي قبضي ۾ آ دل جي نيڪي به ثواب آ انسان نيڪي ڪري ته ثواب لکبو آ پر نيڪي نه ٿو ڪري نيڪيء جو ارادو ٿو ڪري الله جي ذات بابرڪات اهو به ثواب ۾ شمار فرمائيندو آ. درود بلند آواز سان منهنجي نبي تي پڙهندا هلو. وري به منهنجي حبيب تي درود اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. هاڻي ڏسو توجه آهي الائي ڪونهي. نيڪي اهڙي آ جو ڪنهن کي به پتو ناهي. سواء الله جي ڪنهن کي به پتو هاڻي نبي پاڪ جي گهر واري ڪا نعوذ بالله چري هئي هن کي انهي مسئلي جي خبر ڪانهي هڪڙي شاهه پور جي مولوي کي خبر آهي مولوي توهان کي ٻڌائي ٿو ته نيڪي جي خبر خدا کان سوا ٻئي کي ڪانهي سمجهو ٿا الائي نه مون کي خبر آ ته خدا کان سوا ٻئي کي ڪانهي خبر. نبي ڪريم جي ذات بابرڪات جي گهر واري کي اها خبر ڪانه هئي. حضور ڪريم جي امت ڪا ٿوري ته ڪانهي، مشرق کان مغرب تائين، شمال کان جنوب تائين، محبوب جي زماني ۾ ئي پري پري تائين مسلمان ٿي ويا ها. الائي ڪٿي ڪو حج ڪندو هوندو، ڪٿي زڪوات ڏيندو هوندو، ڪٿي نفل پڙهندو هوندو، ڪٿي ڪو تهجد پڙهندو هوندو، ڪٿي ڪو قرآن جي تلاوت ڪندو هوندو، ڪٿي ڪو خيرات ڪندو هوندو، ڪٿي ڪو رات جو جاڳي ذڪر ۾ مشغول هوندو. حضور کي ڪهڙي خبر؟ ڪو حضور وٽ هر هڪ جو رڪارڊ آ ڇا؟ نبي ڪريم هر هڪ جا عمل لکي ٿو ڇا؟ ته عبدالرحيم ڪيترا عمل ڪيا، سائين محمد اعظم ڪيترا عمل ڪيا، سائين عبدالغفور ڪيترا عمل ڪيا، سائين مولا بخش ڪيترو عمل ڪيو، ڪهڙي خبر نبي کي؟ عمل منهنجو مون سان نبي کي ڪهڙي خبر؟ سڀ ڪو پنهنجي ۾ ويٺو آ، نبي ڪريم جي ذات بابرڪات کان اهڙو سوال ڇو ٿي ڪري؟ او منهنجا ادا مڃڻو پوندو، تسليم ڪرڻو پوندو، ٻن ڳالهين مان هڪڙي ڳالهه مڃ يا ته بي بي صاحبه کي خبر ڪانه هئي. يا وري ٻئي نمبر تي توکي اها ڳالهه مڃڻي پوندي ته بي بي صاحبه جو عقيدو آ، ام المومنين جو عقيدو آ، عائشه مومن، عائشه صديقه جو عقيدو آ ته امت جي عمل کان محمد مٺو واقف آ. ٻنهي مان هڪڙي ڳالهه ته ضرور ٿيندي. پڻ توهان جو ايمان آ ٻنهي مان جيڪا به مڃو، مان توهان کي ڏنڊو کڻي مڃايان ته نه بابا فلاڻي ڳالهه مڃو، اها توهان تي ٿو ڇڏيان، اوهان پنهنجي ايمان کان فيصلو وٺجو، وڻيو ته بي بي عائشه صديقه کي نعوذ بالله بي علم سڏيو، ان ويچاري کي خبر ئي مسئلي جي ڪانه هئي، اهڙو مسئلو ٿي پڇي جيڪو بيڪار آ، يا وري چئو ته نبي پاڪ جي گهر واري سڄي جهان جي عورتن کان عالم عورت آ. ان جو عقيدو آ ته منهنجي نبي کي امت جي عملن جي خبر آ، تڏهن ته پئي پڇي نه يا رسول الله اوهان جي امت جا عمل هن ستارن جيترا آهن؟ هڪ ڳالهه، ٻئي نمبر ۾ بي بي صاحبه کي اها به خبر هئي، بي بي صاحبه جو اهو به عقيدو هو ته نبي پاڪ کي امت جي عملن جي ته خبر آ پر نبي ڪريم کي ستارن جي تعداد جي به خبر آ ته آسمان ۾ ستارا ڪيترا هن. بي بي صاحبه اهو به ڄاڻي ٿي ته نبي کي اهو به معلوم آ ڇو ته منهنجا ادا مون کي نه خبر هوندي ته هي سير آ. ۽ هي الائي سير آ الائي اڌ سير آ ته مان ماپ ڪونه ڪري سگهندس. ماپ مان تڏهن ڪندس تارازي ۾ جڏهن مون کي وٽ جي خبر هجي ته هي به سير آ هي به سير آ هاڻي هيڏانهن به سير وجهه هيڏانهن به سير وجهه تارازي کڻ ته ڳنو سڌو ٿي پوندو. ائين آهي يا نه سائين؟ ڪاٺي سڌي بيهندي. اها ڳن جيڪو آهي تارازي جو سو سنئون سڌو بيهندو پر جيڪڏهن هن پاسي هجي اڌ سير. ۽ هيڏانهن هجي سير ته هيئن ٿي ويندو ڪم. هاڻ بي بي صاحبه ٿي چوي يا رسول الله تون ٻڌاء ته امت جا تنهنجي امت جا عمل توري ٻڌاء ته آسمان جي ستارن جيتريون ڪنهن جون نيڪيون آهن؟ نبي پاڪ جو نالو کڻندو سائين اهو ڪير آ؟ نبي سائين فرمائن ٿا اهو حضرت امير عمر آ. ڪير آ حضرت؟ جيترا آسمان جا تارا، ايتريون حضرت امير عمر جون نيڪيون. بي بي صاحبه چپ ٿي وئي. پاڻ سمجهي ويا. آشا ڏکي لڳي ٿي؟ چي نه قبلا ڏکي ڪانه ٿي لڳي. ڇا ڳالهه آ؟ قبلا مون پئي ڀانيو ته ايتريون نيڪيون منهنجي بابي جون هونديون. ايتريون نيڪيون منهنجي بابي جون هونديون. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، عائشه! امير عمر جون سڀئي نيڪيون هڪڙي پاسي، تنهنجي بابي ابوبڪر جي هڪڙي نيڪي هڪڙي پاسي. سبحان الله. واه رحمت وارا نبي تو تان قربان وڃان. پاڻ فرمائن ٿا، امير عمر جون سڀ نيڪيون هڪڙي تارازي جي پڙ ۾ وجهه ۽ تنهنجي بابي ابوبڪر صديق جي هڪڙي نيڪي، يا رسول الله ڪهڙي؟ پاڻ فرمائن ٿا، اها جيڪا غار واري رات مان محمد سان گڏ گذاري هئي. اها هڪڙي نيڪي هن جي. حضرت امير عمر جي تمام نيڪين کان مٿي آ. حضرت امير عمر جون آسمان جي ستارن جيتريون نيڪيون آهن، پر تنهنجي بابي جي هڪڙي نيڪي هن کي ماريون بيٺي آ، باقي. ثواب عطا فرمايو آ. هاڻي هن آيت ڪريمه ۾ الله تعالي فرمائي ٿو، انا اعطيناک الڪوثر، اي پيارا نبي اسان توکي ڪوثر ڏنو آ. اتي ڪوثر جي معنيٰ نهر به مراد آ، پر منهنجا ادا ڪن تفسيرن ائين به لکيو آ، ڪوثر ڪثير مان ورتل آ. ڪوثر ڪثرت مان ورتل آ. الله تعاليٰ فرمائي. فرمائي ٿو، انا اعطيناک الڪوثر، اي منهنجا پيارا حبيب پاڪ اسان توکي هر نيڪي، هر ڀلائي، هر ثواب، هر ڀلي ڪم جي ڪثرت نصيب ڪئي آ. ايترو ڪنهن کي به اسان ڪثرت سان ثواب، اجر، درجو، مقام، مرتبو ڪو نه ڏنو آ جيترو تو محمد ڪريم کي مليو آ. صلات بلند آواز سان حبيب ڪريم تي. جبريل عليه السلام خدا جي دربار ۾ عرض ٿو ڪري يا الله مون کي مهلت ڏي. مولا پاڪ فرمايو مهلت آ توکي، تنهنجي دل جي ارادي جي جبريل مون کي خبر آ ڇا جي ٿو مهلت وٺين. عرض ٿو ڪري مولا توکي معلوم آ پر مان عرض ٿو ڪيان چئو معلوم آ چئو يا رب ڪريم منهنجو ارادو ٿي پيو آ ته مان هزار سال تنهنجي بيهي عبادت ڪيان هزار سال توکي سجدو ڪيان هزار سال مان رڪوع ڪيان هزار سال ويهي مان رب پاڪ تنهنجي عبادت ڪيان. ٻي روايت ۾ ايندو آهي جبريل ٿو چوي يا رسول الله 4000 سال بيهي تنهنجي عبادت ڪيان، 4000 سال تنهنجو رڪوع ڪيان، 4000 سال توکي سجدو ڪيان، 4000 سال مان ويهي تو رب جي عبادت ڪيان مون کي موڪل ملي. الله تعالي جي ذات بابرڪات فرمايو جبريل تو تان سڀ ڪم معاف آ مان الله جي ڀلي عبادت ڪر. روايتن ۾ ايندو آ جبريل 16,000 سال خدا جي عبادت ۾ مصروف رهيو. 4000 سال بيٺو آ، 4000 سال رڪوع ۾ ويو، 4000 سال سجدي ۾ ويو، 4000 سال وري ويهي قعود ۾ الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جي ويهي عبادت ڪئي. 4000 اهي چار چار معنيٰ 16,000 سال ٿي ويا. گهڻا هزار سال ٿي ويا ادا؟ 16,000 سال. جڏهن 16,000 سال کان بعد فارغ ٿيو ته مهل الله تعاليٰ فرمايو جبريل تنهنجي تمام وڏي عبادت آ. جبريل عرض ٿو ڪري يا رب هائو پر تنهنجي نيڪ مهربانين جي آڏو ڪجهه به ناهي. 16,000 سال عبادت برابر گهڻي آ پر جيڪي تنهنجون مهربانيون هن، تنهنجا انعام هن، تنهنجا ٿورا هن، تنهنجا مون تي ڪرم هن ۽ تون رب آن، تنهنجي ربوبيت جي آڏو اها 16,000 عبادت ڪجهه به ڪانهي. حقيقت اها آهي انسان جي مٿي ۾ جيترا وار هن، ايترا سال ڪنهن کي ملن ۽ ايترا سال رڳو رب جي عبادت ڪري ته به خدا جي ذات بابرڪات جي عبادت جو حق ادا نه ٿو ڪري سگهي. ڪندو ادا؟ پر جبريل کي خدا تعاليٰ فرمايو، جبريل تنهنجي وڏي عبادت آ 16,000 سال. چي هائو قبلا. رب تعاليٰ فرمائي ٿو، توکي 16,000 سال جو ثواب آ، توکي وڏو اجر ملندو، تنهنجو وڏو مقام مرتبو آ، پر جبريل ٻڌي ڇڏجان، آخري نبي جنهن جو نالو محمد مصطفيٰ آهي، دنيا جي تختي تي جنهن مهل ايندو، مان ان کي دنيا تي روانو ڪري هن کي امت نصيب فرمائيندس، ان حبيب جي امت کي ڪي ڪي راتيون سال ۾ مان الله تعاليٰ اهڙيون عطا ڪندو هان، جو منهنجي محبوب جو امتي جيڪڏهن اها هڪڙي رات جاڳندو ته تنهنجي 16,000 سال جي عبادت کان ثواب گهڻو ڪمائي ويندو. منهنجي محبوب جي امت سان وري منهنجي اها خاص مهرباني آ، اهڙي محبوب جي امت اچي پئي، جوان اچي پيو. چئو سبحان الله. اهو جوان اچي پيو. جو ان جوان جي امت کي ئي مان ايڏو اجر عطا ڪندس جو تنهنجي 16,000 سال جي عبادت هڪڙي پاسي ۽ منهنجي محبوب جي امت جو امتي اها هڪڙي رات جاڳندو ان جو ثواب ان کي هڪڙي پاسي. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا. منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي خدا جيڪا امت ڏني، منهنجي محبوب ڪريم ڪو شان وارو آ نه سائين شان وارو. ايڏو ته حبيب جو شان آ. معراج ڪي شب معلوم هوا. عالم ڪو تيري رفعت ڪا پتا هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله هي قدمون ڪي نيچي. عرش علا سبحان الله سبحان الله هي قدم ڪي نيچي عرش علا سبحان الله سبحان. سڄو جهان الله جو منهنجا پيارا دوست هيٺ آ. ڪعبو به هيٺ آ، پر حتاڪ خدا جو عرش به هيٺ آ، مصطفيٰ عرش جي مٿان بيٺو آ. شان آهي يا ناهي؟ هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله حضرت جبريل عرض ٿو ڪري يا اله العالمين اها سالن مان ڪهڙيون ڪهڙيون راتيون هن جيڪو پنهنجي حبيب جي امت کي تو نصيب فرمائيندي رب پاڪ فرمايو انهن منجهان ٻه راتيون هڪڙيون به آهن هڪڙي رمضان جي ستاويهين جي رات ٻي شعبان جي پندرهين جي رات هي جيڪو شعبان هلي پيو. سڀاڻي نه ٻئي ڏهاڙي ٻي رات ٽين رات کان پوء الحمد الله گهڻو ڪري اڱاري جي رات آ. ائين سائين سومر جي ڏينهن اڱاري جي رات اچي ٿي. اها پندرهين شعبان جي رات آ. ان جو نالو آ ليلة البرات. ڇا آهيس نالو سائين؟ برات. معنيٰ الله پاڪ جي حبيب فرمايو آ مان ان جو نالو ٿو رکان ليلة البرات معنيٰ ڇوٽڪاري جي رات. ان هڪڙي رات ۾ جيڪڏهن ڪو مسلمان جاڳي نماز پڙهي، عبادت ڪري، نفل پڙهي، ڏينهن جو روزو رکي، نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، پندرهين جي ڏينهن جي روزي رکڻ واري کي سڄي سال جي روزي جو ثواب ملندو آ. ان رات ۾ 50 نفل پڙهڻ واري کي سڄي سال جي نفلن پڙهڻ جو ثواب ملندو آ. مخصوص طريقو ڏانء اچيو ته ٺيڪ آ نه ته پوء جيئن اچيو تيئن به جائز آ. الحمد شريف پڙهبو پهرين رڪعت ۾ ٻن رڪعتن جي نيت ڪبي. نيت ڪيم نماز ٻه رڪعتون نفل واسطي الله تعالي جي. بس. جيئن عام نماز پڙهبي آ وضو ڪري ان کان پوء الحمد پڙهبو پهرين رڪعت ۾. ٻي رڪعت ۾ الحمد شريف کان بعد ۾. انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من ڪل امر سلام هي حتي مطلع الفجر ٻي رڪعت ۾ وري الحمد کان بعد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. بس رڪعت پوري ٿيون ٻئي، پهرين رڪعت ۾ انا انزلنا، ٻي رڪعت ۾ قل هو الله شريف. پر ڪي اسان جا اهڙا به دوست ويچارا هوندا جنهن کي انا انزلنا ياد ناهي. ڇو ته هر هڪ کي ته ياد ڪونهي نه سائين. ۽ هاڻي توهان اڄ کان شروع ٿيو ته ڪوشش ڪندؤ ياد ته ڪري ويندؤ. پر هاڻ اڇي ڏاڙهي تائين ياد ڪونه ڪئي هاڻي تون ڪهڙو خفو ڪندين. شوق آهي ته ڪا وڏي ڳالهه ناهي. جنهن کي نه خدا نوازيندو آ ته مان هاڻي تازو هڪڙي ڪتاب ۾ پڙهيو، کپري پي وياسي جلسو هو، ائين هڪڙو ڪتاب کڻي کنيم. ڪتاب کڻي مان چيو هاڻي پڙهندو وڃان، مطالعو ڪندو وڃان، ائين هڪڙي ڳالهه کوليم ڏٺم ته هڪڙو بزرگ هو حضرت ابو محمد عبدالله بيروت جو بزرگ هو، زال کي چيائين مٿان رمضان ٿو اچي، قرآن شريف تون کولي ويهه، منهنجي دور کي ٻڌ ته جيئن منهنجو پڪو آ يا ڪچو آ خبر پوي ته مان مصلو پڙهي سگهان. مائي چيو ويهه، فجر جي نماز پڙهي زال مڙس ويٺا آهن، مائي ناظران پڙهيل آ قرآن کولي ويٺي آ. ابو محمد عبدالله قرآن پاڪ الحمد کان شروع ڪري والناس تي وڃي پهتو، مائي ڏسندي ٻڌندي وئي، جنهن مهل قرآن جو ختم پورو ٿيو تنهن مهل مائيء قرآن ٺپي مڙس کي چيو هاڻي منهنجو به ٻڌ. عقل ڪم ڪري ٿو. مائي ڇا چيس ته هاڻي تنهنجو ته ٻڌو اٿم هاڻي منهنجو به ٻڌ. حيرت ۾ اچي ويو ڇا ٿي چوين؟ چي الحمدلله تون پڙهندو هئين مان ڏسندي هيس مون کي به ياد ٿي ويو. اهي به ته روح هئا نه سائين. اهي به دليون هيون، اهي به قلب ها، ايڏو حرص هو، الله تعاليٰ جي ذات بابرڪات انهن جا قلب شفاف، صاف آئيني کان وڌيڪ پاڪ بڻايا ها. حضرت امام شافعي جو ٻيو هڪڙو واقعو آهي، اهو به حيرت جهڙو آهي. امام شافعي بغداد پيو وڃي. اٺ واري کي چيائين بابا اٺ ڪاهي آ، جيئن اڄڪلهه پاڻ ٽيڪسي ڪندا آهيون، ٽيڪسي. ابا مون کي نواب شاهه ڇڏي آ، شهدادپور ڇڏي آ، ٽيڪسيون پيون هلن. اڳي اٺ گهوڙا ٽيڪسي هلندا ها. جت کي چيائين ابا، چي جي سائين. ابا منهنجي لاء اٺ ته ڪاهي آ. چي حاضر سائين. امام صاحب اٺ کي بابا گهڻو ڪرايو وٺندين؟ انهي زماني جو سستو دور سي پنج دينار. بابا هي پنج دينار وٺ مون کي بغداد ڇڏي آ. اٺ وارو بسم الله ڪري اٺ تي اڳيان ويٺو امام صاحب پٺيان ويٺو جنهن مهل روانا ٿيا امام شافعي رحمة الله عليه فرمائن ٿا او اٺ وارا ڪم هجئي ته ٻڌائجان نه ته مون سان ڳالهائجان نه مون سان ڳالهائجان نه. مان پنهنجي ڪم ۾ آهيان، چيسين مان توسان ڪونه ٿو ڳالهايان. امام صاحب رحمة الله عليه اٺ جي پوئين خاني ۾ ويٺو آ، جت ڄٽ ٻهراڙي جو ويچارو جنهن کي ڪا خبر ڪانهي ڪا. امام صاحب رحمة الله عليه پٺيان قرآن شروع ڪيو آ، الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين ائين پڙهندو ويو پڙهندو ويو. امام صاحب بغداد شريف تائين پهتو آ، هڪڙو ختم پورو ڪيائين، ٻيو ختم پورو ڪيائين، ٽيون ختم پورو ڪيائين. امام صاحب رحمة الله عليه ڇهه ختم پورا ڪيا. گهڻا سائين؟ جنهن مهل لٿا بغداد ۾، ابا ڀاڙو مليوئي؟ چيائين ها سائين ڀاڙو ملي ويو. هاڻي توکي موڪل آ وڃ. چيائين قبلا الائي ڇا پئي پڙهيوئي، الائي ڪهڙا شعر پئي پڙهيئي، الائي ڪهڙا قصيدا پئي پڙهيئي. امام صاحب فرمائي ٿو، تنهنجو ان ۾ ڇا وڃي؟ چوي ٿو، ڪجهه به ڪو نه وڃي، پر جيڪو پڙهيو ٿي مون کي خبر ناهي، ٻڌ ته ٻڌايانء. امام صاحب رحمة الله عليه چوي ٿو، ڇا ٿو چوين؟ ويهي رهيو آ، اهو ڄٽ جاهل ٻهراڙي جو جت ويچارو الحمد کان والناس تائين سڄو قرآن ٻڌائي ٿو وڃي پيو. امام صاحب جي اکين مان پاڻي وهي پيو. امام صاحب هن کي ڀاڪر پائي چيو، او ادا چريا! تون ٿو چوين ته الائي قصيدو پڙهيو ٿم، الائي شعر پڙهيو ٿم، توکي مبارڪ هجي تو الله جو قرآن ياد ڪري ڇڏيو آ. يعني هن کي اهو به شعور ڪونهي ڪو ته قرآن آ الائي ڇا، ائين صفا ڪو دودستو ڄٽ هو. پر هن جي قلب کي خدا اهڙو ته سهڻو بڻايو هو جو امام صاحب پڙهي ويو ته هن کي سڄو خدا جو قرآن ياد ٿي ويو. انا انزلناه ڪا وڏي ڳالهه آ. همٿ ڪيو، جمعو، ڇنڇر، آچر، سومر، چار ڏينهن پيا آهن، ٻه ٻه اکر ياد ڪيو ته به انا انزلنا ياد ٿي ويندي. پر ڀلا جي ياد ناهي ته حبيبن چيو آ ته وري به منهنجي امت لاء آساني آ، ٻنهي رڪعتن ۾ قل هو الله پڙهه ٻيڙا ئي پار ٿي ويندا. الحمد کان پهرين رڪعت ۾ پوء به قل هو الله، ٻي رڪعت ۾ به الحمد کان بعد قل هو الله، ٻنهي جڳهن تي پڙهندو ويندي، خدا تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي حبيب جي صدقي اوترو ئي ثواب عطا فرمائيندو آ. هن رات جي اهميت ڪهڙي آ؟ درود پڙهه ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جي ذات بابرڪات فرمائي فيها يفرق ڪل امر حڪيم هي اها رات آ جنهن رات ۾ مان رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي هر هڪ حڪمت والي ڪم جو فيصلو فرمائيندو آهيان. پنهنجي هر هڪ حڪمت واري فعل جو فيصلو ڪندو آهيان. الله تعاليٰ جو ڪو به فعل حڪمت کان خالي ناهي. فعل الحڪيم لا يخلو عن الحڪمت، حڪيم جو ڪو به ڪم حڪمت کان خالي ناهي ته رب تعاليٰ فرمائيندو آهي پندرهين شعبان جي رات ٿيندي آهي، چوڏهينء جو سج لهندو آهي، پندرهينء جي رات شروع ٿيندي آهي، الله تعاليٰ فرمائيندو آهي مان پنهنجي خصوصي رحمت جو نزول آسمان دنيا کان هيٺ زمين جي ويجهو اچي ڪندو آهيان. خدا مڪان کان پاڪ آهي. ائين ڪونهي ڪو ته هتڙي آهي هتڙي ناهي يا هت هن مڪان ۾ خدا آهي ٻئي هنڌ ناهي نه خدا مقام کان پاڪ آ مڪان کان پاڪ آ لا مڪاني خدا جي ذات بابرڪات آ الله تبارڪ و تعالي جل جلاله امن والو فرمائي ٿو منهنجي ذات جٿي آهي اتي ئي آهي پر مان پنهنجي رحمت کي خاص طرح سان لاهي ٻانهن جي مٿي تي اچي بيهاريندو آهيان سج لهڻ کان وٺي ڪري. صبح جي آذان جي ٽائيم تائين، باک ڦٽيء جي ٽائيم تائين، صبح صادق ٿيڻ جي ٽائيم تائين، يعني پندرهينء جي سج اڀرڻ کان اڳي اڳي، الله تعاليٰ فرمائيندو آهي، مان اعلان ڪندو آهيان، آهي ڪو بيمار، بيماريء کان نجات جي دعا گهري ته بيماري لاهيانس، آهي ڪو قرضي، قرض جي معافي گهري ته قرض معاف ڪيانس، آهي ڪو گنهگار، اڄ گناهن جي معافي وٺي ته گناهه معاف ڪيانس، آهي ڪو بي اولاد، مان رب ڪريم کان اولاد گهري ته. ته مان ان کي اولاد عطا فرمايان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، هن الله جا ملائڪ لهي ايندا هن، ان جي سوال کي لکندا ويندا هن. الله تعاليٰ فرمائيندو آ، ٻانهو جيڪا به دعا گهرندو آ سا مان مقبول فرمائيندو آهيان. ۽ ٻانهي جي لاء ٻانهي جي لاء ايندڙ سال جي بجيٽ ٺهندي آ. حڪومتون بجيٽ ٺاهينديون آهن نه. هر هڪ ماڻهو به پنهنجي حال سارو پنهنجي بجيٽ ٺاهيندو آ. زميندار چوندو آ يار منهنجي 5 لک آمدني آ. لک رپيو رکان ٿو گهر جي رپيرنگ لاء، باقي 4 لک، لک رپيو رکان ٿو پنهنجي زمين جي ٻج، ڀاڻ، ڪلر، دوا لاء، باقي بچا 2 لک. ان 2 لکن منجهون بابا 50,000 لٽي، ڪپڙي، شادي مرادي جي لاء، باقي ڏيڍ لک، ان منجهان هيترا پئسا پيٽرول جي لاء، هيترا پئسا فلاڻي ڪم لاء. سال به پورو پنهنجي بجيٽ سان آهستي آهستي خرچ ڪري سال پورو ٿيندو وري ٻيو فصل الله ڏيندو. سمجهو ٿا الائي نه؟ حڪومتون به ٺاهينديون آهن، بابا کنڊ آهي 19 رپيا، 18 رپيا، ايندڙ سال 98 ۾ ٿيندو 24 رپيا. الله شل پناهه ڏي. جج صاحب، وزيراعظم صاحب، صدر صاحب وڙهي وڙهي ٻنهه ته وڃي ڦهڪو ڪيو. باقي آ هڪڙو، ان جو به وارو الائي ڪڏهن ٿو اچي. بهرحال دعا ڪيو ته خدا تعاليٰ اسان جي ملڪ کي بچائي، اسان جو ملڪ سلامتي سان هلي، اسان جي ملڪ ۾ الله تعاليٰ هر نعمت ڏني آ، فصل، ڪڻڪ، ٻج، ڪلر، ڀاڻ، هر شيء پاڪستان ۾، تيل تائين هر شيء پاڪستان ۾ آ، فروٽ، سبزيون، ڦل، خدا تعاليٰ مالا مال ملڪ کي ڪيو آ، پر منهنجا ادا اهڙا ڄرڪا ويٺا آهن، ڄرڪا، کائي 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 پيٽ پنهنجا ڀريا اٿن، غريب عوام روز غريب آ، هي روز شاهوڪار ٿيندا وڃن، دعا فرمايو خدا تعالي اسان کي اسان جي عملن جي اڃا گهڻي سزا نه ڏي. اهو ڏوهه منهنجا ادا نه ڪو اٿو نواز جو نه ڪو مائيء بينظير جو، ڏوهه سڀ اسان جو پنهنجو، جو اسان جا اعمال اهڙا خراب هن، حضور فرمايو آ اعمالڪم عمالڪم اوهان جا جهڙا عمل هوندا، اهڙو توهان کي حاڪم خدا ڏيندو. اسان ڪيترا نمازي آهيون، اسان ڪيترا حلال خور آهيون، اسان ڪيترا شريف آهيون، اسان کي به اوهڙا ئي ملندا نه وا. نماز جي ويجهو ڪونه، شراب پيئون، چرس پيئون، آفيم پيئون، وياج کائون، نعوذ بالله ڌيئون جوان ٿي وڃن ويهاري ڇڏيون، شريعت پاڪ جي خلاف وڃون، خدا جا گهر برباد لڳا پيا آهن، مسجد ۾ سجدي جي لاء تيار ڪونه آهيون. باقي اميد رکيو ويٺا آهيون ته اسان تي حضرت امير عمر جهڙو حاڪم اچي. ڇو تو تي امير عمر جهڙو حاڪم اچي؟ تون پهرين پاڻ کي سڌار ته حضرت عمر جهڙو خدا حاڪم موڪلئي نه. تون پاڻ سڌريو ئي ڪونه پوء تنهنجي مٿئون حاڪم ڀلا ڪٿان ايندا؟ تنهنجي ڪري هيء جيڪا به مصيبت اسان تي آ سا اسان جي عملن جي آ. ڊش جو ڏسو ڪارو منهن. ملڪ جو خانو خراب ٿي ويو آ. اگهاڙون فلمون پيون هلن. اهو گهر خالي ناهي جنهن جي مٿان لعنت جو کارو ٽنگيو نه پيو آيو. آهي يا ناهي ادا؟ هر گهر جي مٿان اهو مصيبت ٽنگي پئي آ. اگهاڙا فلم هلن پيا، اگهاڙيون ڳالهيون هلن پيون، شريعت محمدي جو نعوذ بالله مذاق ٿي رهي آ. پاڪستان ۾ علي الاعلان کلم کلا شراب جا دڪان کلي رهيا آهن. ڇا مسلمان وري ان جي ملڪ ۾ شراب جو دڪان؟ بهانو ڪهڙو؟ چيسين پرسومل جي نالي پرمنٽ آ. نالي هندوء جي. ڇو ته هندن کي بابا جائز آ. کپائي، وٺي، واپرائي وري مسلمان پيو. او منهنجا سهڻا، ائين ڪونه ٿيندو جو ليبل لڳائڻ سان تون مسلمان بڻجي ويندين. پنهنجي مٿان ليبل ته لڳاء پر ان سان سچو محمدي ٿي ڏيکار ته خدا راضي ٿي پوي. الله تعاليٰ شل اسان جي عملن جي مٿان ڪا مهرباني فرمائي ته عرض پئي مان ڪيو ته بجيٽ پيش ڪئي ويندي آ، الله تعاليٰ فرمائيندو آ ته هر انسان جي لاء هر انسان جي لاء جيڪو به دنيا جي تختي تي انسان آ مان پندرهين شعبان جي رات فيصلو ڪندو آهيان. ڪهڙو فيصلو ڪندو آهيان ته ايندڙ سال هن کي روزي ڪيتري ملندي. ايندڙ سال هن تي ڪهڙا ڏک ايندا، ايندڙ سال هن کي ڪهڙيون خوشيون ٿينديون، ايندڙ سال هن جي مٿان ڪهڙيون مصيبتون اينديون، ايندڙ سال ۾ هن کي الله تعاليٰ ڪهڙا اجر ثواب عطا فرمائيندو. هو نامه اعمال ۾ خدا تبارڪ و تعاليٰ پنهنجي طرفان ٻانهي کي جيڪو عطا ڪندو آهي سو ان رات لکندو آهي. رب ٿو چئي ٻانها تون رات جاڳ دعا گهر ته تنهنجي دفتر کي ڌوئي نيڪي لکي ڇڏيانء. ڀلائي لکي ڇڏيانء، برڪت لکي ڇڏيانء، ثواب لکي ڇڏيانء، اجر لکي ڇڏيانء. مون کان گهرندو وڃ، تون گهرندي گهرندي ٿڪجي پوندين، پر مان ڏيڻ وارو رب ٿڪبو ئي ڪونه آهيان. منهنجا سهڻا، اها رات سمهڻ جي ناهي، اها رات جاڳڻ جي آ. افسوس اهو آ جو ان رات وري اسان جا مسلمان ڦٽاڪا ڇوڙيندا آهن. خبردار! پنهنجي ڪنهن پٽ کي جيڪڏهن پنج روپيا به ڦٽاڪي جي لاء ڏنا ٿي ته پنهنجي لاء دوزخ جي باهه ٿو خريد ڪرين. پنهنجي اولاد کي سيکار، سمجهاء. الله چوندو آهي ته ٻانها ان رات دعا گهر ته مان باهه دوزخ جي وسايان ۽ تون وري گهر جي مٿون باهيون پيو ٻار. اهو هندن جو رواج آ، غير مسلمن جو رواج آ. هو هولي ۽ ڏياري ڪندا هن، پوء هولي ۽ ڏياريء جي راتن تي هو ڦٽاڪا ڇوڙيندا هن. مسلمانن چيو ته هندو ڪن ٿا، اسان به ڇو نه ڪيون. هاڻي ڪلهه رات مان ڪراچي ۾ هوس، ننڊ نه آئي، اهڙا ڌماڪا، منهنجي خيال ۾ ته ڪو ڇا بمباري پئي ٿئي الاء ڇا. آرام ڦٽي ويو، پر شڪر الحمدلله جو اسان جي شاهپور ۾ اڃا ٺڙڪو ڪونه ٻڌو اٿسي. الله سائين شل اسان کي توفيق عطا فرمائي. اوهان جو فرض آ پنهنجي اولاد کي صحيح راهه تي هلائڻ جي ڪوشش ڪيو. ڪو به اهڙو غير ڪم شرعي غير شرعي ڪم ان کي نه ڏيو جو هتان جي اولاد باهه ٻاري، ناٽڪ ڪن، رات جو ڦوڪڻا اڇلن يا ٺڪاء ڪڍن يا ڪو ٻيو طريقو شريعت پاڪ جي خلاف ڪن. اها رات جاڳڻ جي آ، قرآن پڙهڻ جي آ، درود پڙهڻ جي آ، نماز تسبيح پڙهڻ جي آ. جيڪڏهن اڃا به ٽائيم بچئي ته پوء قبرستان ۾ وڃي عبرت حاصل ڪر. پنهنجي عزيزن قريبن کي وڃي ختمو بخش. پنهنجي مائٽن کي، پنهنجي پيء ماء کي، پنهنجي دوستن کي. اڃا به جيڪڏهن توکي ٽائيم بچي ته منهنجا پيارا دوست الله جو قرآن کولي ويهي صبح تائين تلاوت ڪر. پر ڀلا جي ننڊ ورا وئي ٿي ته هروڀرو جاڳڻ به ضروري ڪونهي ڪو. ڪجهه جاڳي توکي ننڊ پريشان ٿي ڪري ته ڀلي آرام به ڪجان، پوء ستا سي سونهن ننڊ عبادت تن جي. جيڪڏهن نيڪ نيتي سان ڪجهه وقت جاڳي جاڳي الله الله ڪري توکي ننڊ ورائي سمهي پئين ته به خدا ڏسڻ وارو آ، خدا تبارڪ و تعاليٰ توکي سمهڻ کان بعد ۾ به ثواب عطا پيو فرمائيندو. دوستو عزيزو! پندرهين شعبان جي رات برڪت واري رات آ، برات جي رات آ، ڇوٽڪاري جي رات آ. الله الله ڪرڻ جي رات آ، خدا کي ياد ڪرڻ جي رات آ، نفلن پڙهڻ جي رات آ، قرآن ڪريم جي تلاوت جي رات آ. ۽ ان رات الله سائين چوندو آهي ته مان سڀن کي بخشيندو آهيان پر ٽي ماڻهو نه بخشيندو آهيان. اها ٻڌائي پوء دعا گهرون وقت به پورو ٿيو صلوات بلند آواز سان. وري صلوات اللهم صل علي سيدنا ونبينا مولانا محمد واله وبارڪ وسلم عليه. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ ته پندرهين شعبان برات جي رات آ، مان ان رات ۾ هر هڪ گنهگار کي بخشيندو آهيان، ٽي ماڻهو نه بخشيندو آهيان. صحابه ڪرام عرض ٿا ڪن يا رسول الله پهرا پهرو ٻڌاء ڪير آ؟ پاڻ فرمائن ٿا مدمن الخمر، شرابي، شرابي کي به ان رات معافي ڪانه ملندي آ. پوء سائين ان جو ڪو طريقو؟ سرڪار فرمائن ٿا، سچي دل سان آئنده جي لاء توبهه ڪري ته وري شراب جي ويجهو نه ويندس ته مان الله پاڪ جي ذات بابرڪات ان رات ۾ معاف ڪندو آهيان جي نه ته شرابي کي به معاف ڪونه ڪندو آهيان. يا حبيب الله ٻيو ڪهڙو بدبخت آ؟ پاڻ فرمائن ٿا، ٻيو اهو شخص آ جو ڪنهن دنيا جي معاملي تي، دين تي نه، دنيا جي معاملي تي ڪنهن جي پنهنجي پاڙيسري ڀاء کان ناراض آ، دنيا جي ڪنهن مسئلي جي ڪري پنهنجي ڀاء سان نه ٿو ڳالهائي، عزيز آ، قريب آ، پاڙيسري آ، قوم وارو آ، مسلمان ڀاء آ، گهر گهر ۾ گڏ آ، پر ائين ناراضگي ٿي پئي آ، ڪڏهن ٻارن جي ناراضگي، ڪڏهن ڪهڙي ناراضگي، گفتگو پاڻ ۾ بند آ، نه کائڻ نه پيئڻ نه گفتگو، الله تعاليٰ فرمائيندو آ، ٻه ڀائر پاڻ ۾ ناراض هن، مان رب به ناراض آهيان، مان انهن کي به معاف ڪونه ڪندو آهيان. تنهن جي ڪري الله تعاليٰ جو وعدو آهي ته ان رات کان اڳي پنهنجي ڀاء کي راضي ڪر، پرچاء، ته تون ان کي پرچاء ته مان وري توسان پرچي وڃان. ٽيون شخص نبي پاڪ جي ذات کان پڇيو ويو آهي، يا رسول الله ڪير آ؟ پاڻ فرمائن ٿا، عاق الوالدين، جيڪو پنهنجي ماء ۽ پيء جو بي فرمان هوندو آ، ابي اما کي ناراض ڪرڻ وارو هوندو آ، پيء ۽ ماء جي بي ادبي ڪندو آ، ان رات به الله تعاليٰ ان بي ادب کي معاف ڪونه ڪندو آ، ان جو فرض آ ته پيء ماء جا پير پڪڙي، پيء ماء کي راضي ڪري. حضور سائين فرمائن ٿا، جيڪڏهن ابو اما ناراض ٿي مري ويا ته ان جو آسان طريقو آ، پاڻ فرمائن ٿا، ان رات انهن جي قبر تي وڃي قل پڙهي، قبر وارا پيء ماء هن تي راضي ٿي ويندا. جيئرا هن، زنده هن ته وڃي معافي وٺ، جي مري ويا هن ته ان جي مزار تي وڃي، قبر تي وڃي قل پڙهي دعا گهر، مغفرت جي دعا گهر، خدا جو ڪلام هن کي بخش. حضور ڪريم عليه السلام فرمائن ٿا، خدا تعاليٰ ان کي معاف فرمائي ڇڏيندو آهي. الله تعاليٰ شل اسان کي عمل جي توفيق عطا فرمائي. ان رات ۾ عبادت ڪرڻ جي ۽ جاڳڻ جي توفيق عطا فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. يا الله اسان جا گناهه معاف فرما. يا الله اسان جون خطائون معاف فرما. يا الله اسان کي شب برات جاڳڻ جي توفيق نصيب فرما. يا الله ان رات ۾ اسان جون عبادتون منظور ۽ مقبول فرما. منهنجا مولا اسان کي هر برائيء کان بي حيائيء کان بچاء. اسان کي شريعت محمدي تي عمل جي توفيق عطا فرما. رسول الله جي پاڪ سنتن کي زنده ڪرڻ جي توفيق نصيب فرما. اسان جا صغيرا ۽ اسان جا ڪبيرا سڀئي گناهه معاف فرما. اسان کي مولا آسمان ۽ زمين جي مصيبتن کان پناهه ڏي. منهنجا مولا اسان کي امتحان کان بچاء. پنهنجي حبيب جي محبت نصيب فرما. مديني شريف جي حاضري نصيب فرما. بيت الله شريف جي حاضري نصيب فرما. ببرڪة ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا محمد واله وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. جنهن سنت نه پڙهي آ سنت پڙهي وٺي.